جناب، اے سائیکل چھکی ودے ابوبکر وی آئی پی تھی۔ جناب، اڄ چھکی ودے سائیکل، سائیکل تے ودے سے۔ ابوبکر سائیکل چھکی ودا، آکھے چلا توں، تے میں پچھوں ٻہندا، پچھوں لکا ٻیٹھے۔ تے سائیکل پتہ کتوں دا پراݨے زمانے والا۔ چھوٹے ہوندے ہاسے، لیندے ہاسے تقریباً 6 سال، 2015، 16، 17 وچ سائیکل چلیندے ہاسے۔ ہوں کنوں بعد اڄ چلیندا پئے، مچھی ہوکڑی ویندی ہے، ساہ اوکھا تھیا ویندے۔ اڄ دکان تے سائیکل تے چڑھ تے ویندے پئے، سائیکل تے انشاءاللہ واپسی شام کوں سائیکل تے، ہݨ ہی سائیکل تے ویندے پیوں۔ سائیکل کم پورو کیتی ویندے۔ اساݙے چینل کوں لائک، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ لازمی کریسو، محبت کریسو۔ اڄ کل وی آئی پی سائیکل دی سواری چنڳی چلدی پئی ہے۔ ہک تاں دھند ہے ݙیکھو فل۔ اڄ دھند اتھاں بڑی دھند ہے، ضلع رحیم یار خان فل دھند ہے اڄ۔ تریجھا جیہاڑا دھند چنڳی ہے۔ اے ݙیکھ سڳدو چودھاروں۔ دھند ہے کافی ساری، ہیں وجہ توں سائیکل اڄ چھکی ویندوں۔ اے ݙیکھو موٹر سائیکل نمدا پئے۔ ہائے۔ زور لڳدا پئے سائیکل تے۔ چھک تے کیݙوں آئیں توں جو؟ میرے نانے دا۔ تیرے نانے دا ہے؟ جی ہاں۔ سائیکل سی نانے دا، ابوبکر دے نانے دا سائیکل ہے۔ کہیں سانگوں چھکی ویندے تے۔ ادھ پندھ چلائے سے، تھک پئے سے۔ تے سائیکل چیک کرو۔ سائیکل ادھ پندھ چلائے، ابوبکر آکھیندے توں چلا، ہݨ میں چلاواں۔ اوئے۔ اے۔ بڑا ہی مزہ آوندے سائیکل چلاوݨ، یقین کرو بڑی چس آندی پئی۔ زندگی دا سفر سائیکل وچ، وی آئی پی، نہ پٹرول دا خرچہ۔ اڄ کل پٹرول مہانگا تھی ڳیا نا بھائی جان، نہ پٹرول دا خرچہ ہے، نہ کوئی ٻی، نہ بریک، نہ کوئی شے، ڈائریکٹ ہے، نہ بریک ہے، ایویں ہݨ جو ڈائریکٹ موٹر سائیکل چلدا ہووے۔ بس تھوڑا بہت زور لڳدے۔ ہک کو ٻیا ودے ساݙے نال۔ اے ودے وے۔ ہاں سردار، مزہ ہے سائیکل اچ؟ ݙاڈھا مزہ ہے، پٹرول دے تاں بدلے پیوں، 300 روپے لیٹر ہے۔ ہاں۔ ہاں۔ اچھا۔ تیں کمرہ لڳدی سردی، سائیکل تے سکون دا ونڄو پئے تے ولے ہو۔ اچھا۔ ہاں۔ یقین کرو پر سردی نہیں لڳدی، میں کہنا بس شال لاہ تے نا ابوبکر کوں پواواں۔ کم میرا ہݨ پورو تھیا ویندے۔ تقریباً کئی سال بعد سائیکل چلایم نا، کم پورو تھیا ویندے۔ کافی سارے بندے کہندے بھئی تساں ہݨ سائیکل تے آ ڳیو، علامہ لے کے سائیکل چلائی ودے سے، سائیکل اچ میݨا تھوڑی ہے، اے چلائی ودے، اے تاں سٹوڈنٹ ہے۔ اساں تاں ولا ایویں عام دکان تے ویندے پیوں، پر آ چس کی ہے۔ ہݨ اساں ویندے پیوں دکان تے، ہائے اڳی تے ویندے ویڈیو بݨیسوں، کم پورو تھی ڳئے۔ اڄ جناب اے لیٹ تھیا ویندے، اساں خود لیٹ تھیا ویندوں۔ ہائے، ساہ نکلدا، یقین کر۔ ایندے منہ تے ݙیکھو۔ اے دھند والی شب میرے منہ تے ہوسے تقریباً۔ میں ولا منہ صفا کر ہی دے شال نال۔ اے تے۔ اچھا جناب، اساں میرے دکان تے، ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، چھوٹا جیہا کمنٹ کریسو، محبت کریسو۔ ہݨ اساں میرے دکان تے، محبت کیتی کرو۔ السلام علیکم۔